محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. محمد سرور کونین جنو انس ہم، بہتر خلق دو عالم سید عرب و عجم. آپ ہے حضرت محمد سرور ہر دو سرا، آپ ہے عرب و عجم جن و بشر کے پیشوا. دو جہان دائے سرور او محمد محترم، جید تاب جنت آدم سب عرب تے سب عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.